کلن کی تنوین اصل کے وزید مضاف لینا لکل شخص ولکل ملت ولکل جماعت. تعمیم دو وجہ نے مضاف الیہ ضبط کرے دا ہر سڑی دا ہر ملت دا ہر جماعت دائی دا پاراوے شاتون یو طرف دے یو مخرا وی شاتون نم دے دا غسیس شاید توجہ کے دیشی دا وزن دا فعلتون دے گا الفعلت للمرہ والفعلت للحالہ یا پماند حالت دا توجہ دے دار چا دا پارا یو حالت دے دا مخ کولو یو حال دے دا رخ کولو دا توجہ کولو یا یو شی دے چور دا توجہ کئیم مایا توجہ ہی رہے دا قبلے پورے تخصیص نہیں سے بھرے اب گیا سی داخل دام دے دین او طریقی او مسلک او قبلے تام دار چاہ زان زان نس دینی زان لے سے طریقے مسلکی اور زان لے قبلہ میں ٹھیک رہتا ہے. تفسیر خازن ذکر توحید دا لفظ دوی شاتون منہاج تا اور طریقے تو شامل دے دار چاہ خلق پلیو منہاج دے اور طریقہ دا اور طرز دے مسائل تدی توجہ ہی کر ہوا مولیہا و ضمیر عاجز کونتا مولیہا دو مفعول غاڑی و مفعول ذکر دے بل پڑھ دے مولیہا وجہو دغا شخص کرے گرزون کے آگے طرف تا مخبل وجہ ولی ہونے ذکر دا صرف دا قبلی خبر افرنے چی مخ گئی عام خبر دا گرزی آئے تا مخبل کلگر قبلی مسئلہی گرزی آئے تخپل زڑو کلچ دا عقیدے اور طریقی مسئلہی قرآن ذکر کلت عام پری تکے چاہ معنی کرے چی وہ ضمیر اللہ تراجی دے وسی و مفعول اللہ تعالیٰ گرزون کے دل رائے طرف تان اور ٹھیک دا اللہ چی گرزی نسوک تشریعان گرزی سوک تکوینن تشریع مانے کم توجہ چلا شرعی سر مطابق شاہ اور کرے دا ٹھیک دا غم صحیح دا غرد مخینا تعمیم شروع کا تکوین پکیم داخل لے سچی دا سی پا تقدیر سر اللہ مقرر کری جدے فلان کی توجہ پا فلان کی طرف تا فلان کی طرف تا وئی نایت کے اصل کی عموم اقدار ہر سڑے ہر یو قوم ہر ملت دپارا یو مسئلہ کی مخیہ طرف توجہ گئی دزر توجہ دزر تعلق آئے سر ساتھی چاپ پر یو مخر حدیث کی مرائی کل الناس یغدو فبائع نفسه فموتقها وموبقها عادل تو لگا ٹول خلق سار راپاسی کر نخپل زان خرس کی سمجھ محنت کی بزان نسوک دا سے محنت کی چخپل زان بچ کی خلاص کی دازام نہ سوک دا سے محنت کی چاہ زان تباہ کی دلتم دا مقصد کا دا چاویش حشرہ توجہ دزرہ و دمخ سوک دا دین سر تعلق لری سوک دا دنیا سر تعلق لری سوک دا مسجد سر تعلق لری سوک دا مندر سر تعلق لری سوک دا گرجے سر تعلق لری سوک دا اللہ سر تعلق لری سوک دا بوتانو سر تعلق لری سوک دا قبرون سر تعلق لری سوک علم دا قرآن و سنت سر تعلق لری سوک نور علمون سر تعلق لری دا چاہ تعلق دے سنت طریقوں دا چاہ تعلق دے دا رسم و رواجوں اور خرافات و بیدات دانے قبلوں کیوں گورا سوک مخ کی کعبے تا سوک مخ کی بیت المقدس تا سوک صخرے تا سوک بیت الشرق تا دوبر تعمیم کرے دس موجبہ کھلیا رکھنا ولی کل ویشتن لیکن عالم دا سے دار چاہ زان لپدے دنیا کی خاص پدے دور کی جماعتون مشتا کنا تنظیمون مشتا ڈلے مشتا دا
تفسیر شاہ عبدالعزیز غورہ کرے اور دلیل پر بانے ابن کثیر یا غایت سے وَلِكُلٍّ جَعَلْنَا مِنْكُمْ شِرْعَةً وَمِنْهَاجًا آئے کیوں مانو دارا دار چا بس لار ہوتے ہو طریقت دے فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ اس پہ تفریح دا سے تیرشی توجہات و اختلافات نخل کو جہتوں نے بدلی تعلقات بدلی تب حیران شی چیز چاپسی لڑشم چاپسی بری نا بخبل نرشمق کی شان چاپسی ہو تکلیف تو ہوئی نا بلکہ فاستبقوا الخیرات نمخ کی شہد یو بلنا نیکو کارون طرف تام نیک کارون ستوئی آغا چھ پا قرآن و سنت سر ثابتیم اگر سبقیتو کے دیو بنا ایتا جوہدو کے سبقیت منڈو تا نہ ہوئی ضرور کوشش تا ہوئی عملی کوشش ہو کہے دے اختلاف دخل کو دوجے صحیح دین چلے اگر مپریک دے صحیح دین تحقیق للرش ہے بیا اور پسی اور روان سے قبلہ ہوئے کہتا استباقوی یوبل سرپ منڈ کے مقابلہ کول تو منڈے رخبو نہیں مراد دد جوہد مراد دے کوشش دین پہ اصول کے دا حق پہ حصول کے یوبل سرخص جاریو کے جاری خیر ہے نشتا اسد مگر دو کی حدیث کی تیر شروع کر الخیرات نمراسری داصل صفت دا موصوف معصوف الخصال الخیر موصوفی الخصال خصلتنا کارنا دا خیر مراد سر امتصال و اوامر اللہ وباب دا قبلہ و دا غیر قبلہ کی دا لفظ قرآن کریم کی بار بار راضی خیری متقی عاشی چھ مرغوب دخل کو وہ تو قرآن اصطلاح کے منگو الخیر الخیرات عمومی طور سرسی آغا سیدونا چھ ثابتی پا قرآن و پا سنت وحی ثابتی وزیتو یہ خصلتونا دا خیر کہ بباب دا قبلہ کرے و کہ غیر قبلہ کرے آغا کسان سا مرگرش ہے چاہتا صحاب الخیرات تا اخکاری کنا اینما تکونو یاتی بکون اللہ جميعا ہر دیشی ہے تاسو راولی با تاسو اللہ تعالیٰ بیوزیم دا قائد کی عام توجیوہ خاص توجیب آئے مفسرین اکثر مفسرین لکی لکل وجہتن دا ہر طرف والا کا مشرق کی اوسی اور کا مغرب کی اوسی مومنان دائی دا پارا یو طرف دے چاک سے کعبہ دان دیدہ مانش تو لوگ قبلہ یو الگ ہو رہے پار طرف کی اوسا ہے آیت مخ کر رہا ہے فاستبقوا الخیرات مراد دنیا منزونہ کو ہے پر طریقہ سنت بانے دا قبلے طرف تام تب بے مانش کو اینما تکونو یاتی بکم اللہ جميعا لیکن تو توجیہات اور توجیہ عام مفسرین لکی دا پبار دا آخرت کی دا ہر مل کی چیئے تاسو ہر طرف کی چیئے تاسو روالی بالا تاسو دا قیامت پر جزا و سزا دا پاران دا مربوط فاستبقوا الخیرات نیک کارون نپارا ولی جد و جہد کے ذکر قیامت رایات کے گئے پیشیم بد زیدہ لیکن بس جواب کو ہے ہر ملکی سے اللہ وزرا ولی فرض قیامت اور دوے میں معنی سر متعلق مدارک دوے معنی کی بیداسی کئی تاسو دا قبلے کعبے نہ پہر طرف کی کہے ہر دے کہے تاسو دا کعبے نہ بل طرف تھا یو طرف تا بل طرف تھا ہر گرے شکابی تا تاسو مخ گردوئے انو دا منز دا اللہ پنی مانے ٹول یو منز دے دا سے لگے سے اللہ تاسو پیو دے راجمہ کڑیے راولی تاسو اللہ پیو دے
مانا مشرق والم کعبے تمخی مغرب والم کئی شمال والم جنوب والم کئی مرکز خیاو شو کا ترغیب شلا کعبے تا یقیناً اللہ تعالیٰ پارسی بانے قدرت لریم اولی معنی صرف تعلق لریم پوری دنیا خلق با اللہ پا قیامت کی سنگ راجمہ کی سنگ ولی نہ راجمہ کی اخو قادر دے پاس سبان ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون دا تعلق دے مسئلے تحویل قبلہ سرا و آیت کی بیانی حالت الخروج وطن دکرینا انسان کر بکری کے لئے کر دکری نہ باہر وطن لے دا ذکر کر خروج سرا احکام شرعی دیر بدلی وطن سرا کلی گیو کمی بار بلو کمی دلتا وهم راغے کھیلی شی دلتا قبلہ پار شی پس اور دا خروج ماننے کلی نسڑے پار شی بیاوت کعبے احتمام نہیں بیان اللہ ذکر کی تاکید دا پار دا توجہ دا قبلے و حالت دا خروج کے ہم ذکر عالم المطائم بیا تفریح چکئی نو صرف خرجتا ویلی خرجتو میں نہیں ویلی داولی تفرید احکام و پشریت کے بخروج دا نبی صلی اللہ علیہ وسلم مانے دا نور امت آپ تابع دا نبی کر دا نبی صلی اللہ علیہ وسلم وطلو بانے حکم متفرے کی آپ وطلو کے سکار کرے منگوانا سکار کروں آج وطلو نو قبلہ سوا کعبہ وگر تو چوزے ہم سا قبلہ و آقا بدلی کی مانا نایت کے توجیدہ ومن حیثو دکم زینا شتبارو دے دخبل کرینا دکم زینا چوزے مانا دا چایو کلے چابل کلے ہر سڑے شخبل کرینا بارشی نو گزوان مخبل طرف دا مسجد حرام تان کہ تاکید دا پارا لفظ بیا ہو دیکھ بلد توجیدہ آیت کی بلد توجیدہ کم زینا چیتا وطلی مخیم مراد سر ہجرت دکڑے دا مکینا دا مسجد حرام نتاسو ہجرت کرے مدینے تان دا کم دینا چی توتلی نو گردو مقبل طرف داغے تان اصلو شطرہو اسم ظاہر پزیر ضمیر بانے کے خود مانا دا نشستا ظلم چی در تراشی چی مونگ خیر دا مسجد حرام نا رئیستلیو مونگ آیتا نا مخلوص تا نا پا دین کی زد نہیں افساو قبلہ دا دعوت میں توجی وَإِنَّهُ لَلْحَقُ مِنْ رَبِّكَ دا ملت سے دائے والد پارا مخب بیام مسجد حرام تا گردے پا وقت خروج کے ولے یقیناً دا مخگرد والکعبی دا خامخا حق دی استاد رب دا طرف ندیم ندے اللہ بے خبر آدائے کاروننا چتاسی کوئے مومنانو دا خطاب چی مومنان تی نو دیتا بیاد تسلی ہوئی اے مومنان خفقی گما کپار عمل کے وطلی بارم کعبی تمخ کے داموئی چا اللہ با خبر نہیں مالا با جزارہ کی خبر دے ورے ثواب بدر کی جزا سیمیت ساتا ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطرا کی آیت کی بیان ذکر کی حاد خروج من حیث خرجت فرق سرے مخ کے خروجو دکلی نبار نزدی اگرچہ نزدی ضد خروج دے علا طریق سفر
تکرار نہ راځي وای د کوم ځای نه چې وځي ته باندې لري لړشي سفر کې لاړ شي دا تکرار یو حکمت وي اول کرت حکم په داخل د مسجد حرام کې ویلو مکه کې ویلو په دویم طرف حکم بهر د مکینا او د مسجد حرام نه او په دریم طرف حکم د سفر په واره کې جدا جدا شول کړ یا تکرار د دیو جنوم دی دارو د پارا جدا جدا فائدے ذکر کولا فائدہ ذکر کی حکم ذکر کی گا اول سره ذکر کرو شہادت علم د کتابیانو پتا سو فرض ہے چې قبلہ بدل کے ولی کتابیان پری باندې گواہی عالمان دي اور دویم سره شہادت د الله ذکر کو وانه للحق من ربک اللہ شہادت کی چراغ قبلہ بدل الحق دی دریم اوسور پسی راضی ولی تاسو شطر مز حرام مخکا ذکر اللہ یکون للناس علیکم حجام جدا جدا فائدے شوی دری کرتے ذکر آؤ ساتھ دویم فائدہ تکرار دریم فائدہ تکرار اول کرت پتور د ایجاب حکم سرو حکم دروانے فرض دے بارے دویم دل پر طریقہ دوام حکم سرے دا حکم گریا میں شرے دریم دل اشار دے تشدا حکم دے چلے منسوخ کی گی نہ گارے درے کرتے کہ نبی کا خطابات اپنے کے دو کرتا خطابات بھی مومنان طعام آپ کو پاول خطاب کے مطلب ایجاب حکم ٹولو مومنان امدا فرض ہے اور بدویم کو اس تاکید بروڑی دپارت دفقول د حجت د مخالفینو ایسا ما کنتو اور دتم اس وجوے د خروج د نبی چرے سفر د پارشی پائے بانم احکام بدلیدل او امت خدا کو تابع ہونا دا امت سر خروج ذکر لیتا چاہے سما خارج ہوں دی تاجت نو دیکھ تعویل دا نبی کا نحیث ما کن تم کم دے چیئے تاسو کلامانی پس خروجنا کلی نہ روتے نزدی روتے چکم دے کی یادری پا سفر بانے را لے او کم دے کی حکم بسنا دے چی فلو جو حکم شطران دری کرتا خطابات نبی تا اور دو کرتا امت تا جدا جدا مقصد میں شل تھا لئلا یکون للناس علیکم حجت الا الذین ظلموا منهم خلاصہ کی مویلو سلور ملت تفصیلی اصدار آخری اللہ تفصیلی ولے ولو دوارو سراو لگا مسجد حرام تا مخگر زوائے عمل پری مسئلہ بانے ہو کہ ولے دخل کو حجت زان نوار آئے گا لدفع حجت الناس حجت کی پرنگ معنی ذکر کرے یو حجت معنی دے کہ دے صحیح دلیلی گلے چھپائے غلبہ پا خصم معنی سیلی نو الناس نہ مراد کی عام خلق کتابیانی ہو کہ غیر کتابیانی حاصل بیدائی فتورات کی بینجیل کی خبر ذکروں چاخیر رسول و کعبے طرف مخقیم ادا بددا مشر بارت قبل کتاب کی بھی کلو دا کشر دین نبی ادی مومنان بالفرض کعبے تمخ نہ کرتا بالفرض یہودیان براپاسی تاسوبان بحجت قائم کی صحیح دلیل بقائم کی چتا آخری نبی نے آخری امت نے دائی مبارک ازم کتاب نہ خواہش کعبے تو مخی تاسو نہ کرا کعبے سگا مخی چدری حجت ختم شی تو تا پڑکو لینے شی بیا
اور غیر کتابانو مشرکین عرب حجت ختم شو ای بد طریقہ وانے حجت نیو اگوی تمام دعوت کے ملت ابراہیمی تا حنیفیت تا و دین حنیف دے ابراہیم علیہ السلام کے خود قبلہ کعبہ ہو گیا تو اسے مخالفت کرے نو کله چې کعبه ته وګرځېدې بس دای حجت ختم شو هیڅوک تاسو نشي پټ کولای دفع حجج الناس دا یو معنا یا بل معنا د حجتن په معنا د جګړې مرادي کړه دلیل باطل معنا سي جګړه یہودو په نبی صلی الله علیه وسلم باندې اعتراض کو زمون د دین مخالفت کې او حالات زمون قبله تمخ کیم دا یو جګړه کله جګړه چې تا کعبه ته نماز کاو مشرکین مکه نه جګړه دا څنګه دین ابراهیمی باندې روان نه حالات چې د دین مخالف دي دا جګړه وکړه ہر دل تاسو کعبے تمکن لا یکون للناس علیکم حجام نوی وسات خلقنا تاسو باندې هیڅ جګړو نه اخلاص شوه تفض احتجاج الناس الا الذين ظلموا منهم دو تجیبان کلام بدل کے کلک مخ کے حجتن پماند صحیح دلیل اول معنی چې موږ وکړه الا دې تبع استثناء منقطع وي هغه دا چې صحیح دلیل دی يهودانو سره نشته نصاراو سره نشته مشرکین عرب سره نشته د دې باوجود کدی اوس خبره کې ظالمان وایي کړه ظلم وي اوس به دلیل اعتراض کوله دا جنس او جد نه هنو کنه استثناء ځکه متصل نه دی دس استثناء لا پون لیکن مانوی رس خبر راځي لیکن هغه کسان چې ظلم کړي د خلکو نه فلا تخشوهم د دې اعتراض نه يرم کوي د دې مخالفت سے پروا مه ساته کله چې ادم توجیه حجت معنی جګړه استثناء متصل کوي ہر کله چې تحویل قبله وکړي نو دا جګړې د خلکو په تاسو باندې ختم شي څنګه ختم شي مگر د ظالمانو طرف نه اوسم جګړې انادیان کی تاریخ ای بل اوس اعتراض بدل کړ کله چې نبی کعبه طرف ته وړي کتابیان اعتراض وکړه دین د مشران ته بیاو مونږ ته یې مشران پسې نه ده خپل اور پسې لړ مشرکین مکہ میں اعتراض کو زدیانو خلقو شدا نبی مونتا اس پتہ لگئی چی پا دما دما بیا دا مشرانو دین تا واپس کی خیر را روان دے مونتا بیا ہوئی را روان اور حال دار جا خود وہی تابع رہے فلا تخشوهم واخشونیم کل چرا سے مقام راشد احتجاج خلقو خاص کر د ظالمانو خلقو اغي اعتراضونه کوي به دلیل یو اعتراض کوه بدل کو نو بل اعتراض کوي 10 وخت کې بس چل گئے فلا تخشوهم يرم کوه دغه ظالمانو نه ضمیر الذين ظلموا تراجه دای د ظلمونو نه دای د اعتراضونو د تعانونو د یری د وجنا عمل کول په قبله باندې مپرېګ دی ادم خشیت تدامن خشیت د مراد صرف د زړه یارانه ته خوف وي دلته خشیت د مراد د چا د یری د وجه حق کار پرې خودل تاسو دې کې لا تخشوا یو نفس خوف د خوف عام نه خشیت خاص دی ذکر د چان ير راشي دوی د ذخکاری دیو نه مخالف شي دیو خبر شي سنم کوم اذا خبره نه مکه لا تخشوا مېرګه د ظالمان نه مگر د یانا د دې د یری د وجوان دین مپری دی
کعبہ مفرده بلکہ اخشونی دغیر ما پورے خاص کہے دغیر سی یرا دا عظمت پو جوانے یرا دا حکم دا تاویدارے پو جوانے دا پا اللہ پورے خاص تا مادہ دا خشیت قرآن کریم کے تصلیخ کرتا ذکر دا خشیت مادہ وجوہ سرارا جی اول وجسی خشیت صرف نفس خوف وزان ساتل دوید ہے اسی دن نفس خوف مانوانے مراد دونوں پائے کھٹی رعایتو نشتا کہ خشیت من دون اللہ سر کا ذکر شکر من دون اللہ سر شرک نہ دغت خشیت صرف یو خوف دیدان ساتل دی سورہ نساء پنجی شاہد کی راشی یا سورہ طٰہٰ سلور نوی آیت کی سورہ کاف اتیا آیت کی وہم وجہ خشیت بمانے خوف مع تعظیم المخشیان ہو یرا دچانکے پر عقیدہ بانے چھ معظم دا تخکاری دا خشیت گاہ عبادت تے لیکن تعظیم عبادت ہی کر پتی مانا والے خشیت اللہ پر خاص تے قرآن کی ڈیرو کروں ذکر کرے لقد آدیش سورہ توبہ کی پومی تیار دسیات کے ولم یخش الا اللہ سورہ احزاب و دیر شہاد کی واللہ حق ان تخشا سورہ مائدم در میاد کی دا آیتونو کی خشیت پتور دا حسر سے ذکر کرے گا دا ولی دا خشیت عبادت تے دا غیر اللہ نمانا دے گا درم وجسی صفت دا اہل ایمان خشیت پا صفت دا اہل ایمان کے راوڑے دے شپارس کرد پا قرآن کی ذکر دے ولی دا پر مخ کی دوے ممانا باندھے گا صفت دا اہل ایمان بلا وجہ صفت دا علماء کی ذکر کرے مشدد درجہ دا خشیت دا مومنان صفت ندا دا علماء صفت انما یخشى اللہ من عباده العلماء سورہ فاطر اتی شاہد کی رضی داغ پزل کی دا اللہ دیر عظمت سے کا عالم بینزم بیا پصفت دا انبیاء علیہ السلام کی رضی سورہ احزاب نہ دیر شاہد کی شپکم بیا ملائکو پصفت کی رضی سورۃ انبیاء تی شاہد کی خدا طول خشیتو نصری اختیاری دیتے اختیاری خشیت ہوئی وم پا صفت جماعتاتو کی راضی گٹم یریگی من خشیت اللہ سورہ بقرہ کی تیر شکا سلورہ یا کی آگتوئی صفت غیر اختیاری قرطبی خشیت پاسل کی تمانینت دزڑ دے سبب شید پان دبچ کولو دزان پایو جب یزان دا نہ بچ گئی مخالفت نہ بچ گئی دا استعمال دا خوف و خشیت کی وجہ فرق ہی ہے جتم دا مانا دے خلق و دے اعتراض دا وجہ دا مخالفت دا وجہ مجان مخالفی نو سڑے کلا تو زبزب کی فروچ ہو سچلو کہ میں دا مسئلہ اپریدم نہ سمجھ رہے گی اس پرواہ مکو یہ اللہ نے چی رہے گی چون تو بام آئی نہ باشد ہے غم گر ہزارہ دام باشد ہر قدم خواہ رومی ہوئی بزرگون دامنا کپ ہر قدم مانی چون تو بام آئی نہ باشد ہے غم تجی زمون سرے بیاہ اسلام نشتہ یا ابن فارس و ابو فارس اخبر معشوق و مدحکی مونگے اللہ مدحکی وائی فلیتک تحلو والانام والحیات مریرت ولیتک ترضا والانام غذاو ارمان دی چھتا خوگوے جوند خیر گتریخی
ارمان دی شتر رضا او خلق د غصے کر ولیت الذی بینی و بینک عامر ارمان دے زما سامینس کے تعلق دے آباد و بینی و بین العالمین خراب اد خلق سر تعلق دے خراب شمگے سکو خلق دیتوی لا تخشوهم واخشون کما ارسلنا فیکم وَلِأُتِمَّ نِعْمَتِي عَلَيْكُمْ وَلَعَلَّكُمْ تَهْتَدُونَ لا تفضل بل لا يكون وان آخری علت بیان دکا بڑے ترتیب کعبی تمخ کے ولی او خود خلق و جد بدا خشیم بد دیر پار آئی چیزا پورا کو مخبل نعمتون بتا سبان لے بد دیر پار آئی چیتا سبا ہدایتوں میں پسیلار بروانی ہے ولی اتم نعمتی نابل لسر تحویل قبلہ زجاج ویلی اتمام تا نعمت سری ہدایت کول دے قبلیتا و جنت داخل والم خازن ویلی اتمام دا نعمت دے مرگ پہ اسلام بانی و جنت بدلل اور دیدار الہی حاصل ہو دا ټول متفریدی پریو چې فلا تخشوهم واخشونی یعنی ذکر رسو راوڑی بل الردان ولعلکم تهتدون دیر پارا چې تاسو ہدایت میں ہدایت ایک سرے مانا حاوشے چې نور امتون دائی نوڑی دلو جا کعبہ اور تاسو تے ہدایت کر اور ہدایت یہ کہ غلط زیادت ہدایت دپا راجی ایمان کی زیادتی راجی کرنا کمان صلی